اڄ اساں جیڑھی جا تے ویندے پئے نا، چس آلی جا اور مزیدار جا ہے۔ آپ دا اساں اپݨا سفر مکمل کر۔ اساں بھلا اے دبئی ہے، سائیکل موٹر ہے، او ݙیکھ، اے وی چٹ پئی ویندی، جو ٹرک وے، وے کوئی اشارہ بند ہے، بریک مار ہے۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ امید کریندا ٹھیک ہوسو، خیریت نال ہوسو اور خوش ہوسو۔ میرا نام ہے محمد طاہر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بنانا ولاگ۔ اڄ ویڈیو شروع کرݨ کنوں پہلے چینل کوں سبسکرائب کر گھنو، نال ہی بیل آئیکن دبا گھنو۔ ولا شروع کرنے اڄ دی ہک خاص مزیدار ویڈیو۔ ویور، اڄ اساں ہک اپݨا شاندار اور شاہانہ سفر، یعنی شاہانہ کیا سفر ہے، ہک وی آئی پی سفر طے کریندے اور ہوندے نال تہاکوں ݙسݨے، ݙکھیندے جیویں آپاں پنجاب وچ اپݨے ڄام پور یا راجن پور یا ڈیرہ غازی خان ہوں تے وینوں اساں پچا ݙیندے پیوں۔ اڄ اساں دبئی دے پچا تہاکوں ݙکھلیندے ہیں، ویندے وی ہیں، ݙکھیندے وی ہیں ماحول۔ فائنلی ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، ہݨ اساں ادھ سفر مکمل کر گھدے، ٹھیک ہے نا؟ اڄ اساں جیڑھی جا تے ویندے پئے نا، چس آلی جا اور مزیدار جا ہے۔ ادھ اساں اپݨا سفر مکمل کر گھدے۔ ہوندے بعد اتھاں تیل پواوݨا موٹر سائیکل تے، او پچھوں پمپ ݙیہدے پئے ہو، جوان ساݙا تیل پویندا پیا۔ لیکن میں کہ بھلا تہاکوں ہک ٻی سائیڈ ڳئی ونڄاں، جیندا حالی پرے کنوں ݙکھلیندا پیا، بھلا ہوندا خاص اندروں ونڄ تے وزٹ کریساں وی سہی اور اپݨے ویور کوں وی ݙکھیساں۔ لیکن حالی پہلے ٻاہر کنوں تساں نظارہ چیک کر گھنو ہوندا۔ اتھاں انشاءاللہ العزیز بہت جلد ہی میں وزٹ کریساں، اپݨے ویورز کوں ݙکھیساں اتھاں اندر دا ماحول، نظام کہ کیا اتھاں مویشی منڈی دا کیا حساب کتاب ہے۔ لیکن اڄ جیڑھا ساݙا ٹور ہے نا، اساں ہونکوں کمپلیٹ کرݨا ہے۔ اے ویور تساں ݙیہدے پئے جوان تیل پوا تے آخر اینڈ کیتے۔ اوئے تیری بھری پیاں، جنوں۔ اے ویور تساں ݙیہدے پئے ہو، اے جیڑھے چھپرے نما نظر آندے پئے نا روڈ دے پار، اے ہے مویشی منڈی۔ مویشی منڈی دا مقصد سمجھ ڳئے ہو، سمجھ تے ڳئے ہوسو نا؟ یعنی ڳاں آلی منڈی، مال، بھیݙ، ٻکرے، یعنی اتھاں اے او منڈی، اتھاں انشاءاللہ العزیز بہت ویور جیویں اے تساں ݙیہدے پئے ہو کہ اے ہے وے شارجہ، پہلے وی ݙسائے نی، لیکن اے چیز مارکیٹ تہاکوں اے ݙکھلیندا پیا کہ اتھاں اے او مارکیٹ ہے جیندے وچ ہر چیز توں مراد گاڑیاں دے سارے سپیئر پارٹ ملدن، کاریں دے، جیڑھی کار ہی ہے نا، ہر کار دا اتھاں سپیئر پارٹ ملسی، چھوٹے توں چھوٹا، وݙے توں وݙا، ہر سپیئر پارٹ تہاکوں ملسی، کتھائیں ونڄݨ دی ضرورت کائنی، اتھائیں مل ویسی۔ اتھاں ویور پراݨیاں چیزاں، نویاں چیزاں، یعنی ہر شے اے پچھوں ݙیہدے پئے وکدی ہے۔ اتھاں پراݨی چیز کوں وی آئی پی نواں کر تے وچیندن، چس ہے۔ اور اے ݙیکھو ماحول، ہر چیز اتھاں ملسی تہاکوں۔ اے پچھوں ݙیکھو لائٹنگ ݙیکھو، لائٹاں، ہر قسم دی لائٹ ملسی، ہر چیز ایسی، یعنی ہک وݙا ویئر ہاؤس ہے، اوندے وچ پوری مارکیٹ ہک جیویں ہوندے نا لنڈا بازار جیکوں آہدن ہک قسم دا، اے اونویں ہوں قسم دا، یعنی بڑے پن سا، ہیں؟ آپ کو نہیں دکھاؤں؟ ویور، اساں ہݨ اپݨے بندے کوں ڳولیندے ودوں، ساکوں او نہیں پیا لبھدا۔ تے لیکن او تے ٹھیک ہے، اے تساں مارکیٹ ݙیکھ گھنو۔ ہیں؟ چھوٹے چھوٹے دکاناں ہن، منی دکاناں ہن، ایویں آکھو منی بازار ہے۔ ہوں آکھے ڈھونڈی دنیا، ڈھونڈا زمانہ۔ ہاں، رانا صاحب، آ ڳولے نوں ݙیا، اوں کا نمبر ہے پہ کال مرے نوں۔ فائنلی کتھا ہے؟ فائنلی ویور، جیویں اساں جیڑھا کم ساکوں کرݨا ہا، جان کیا کرݨا ہا ویور؟ جان دے پیسے گھنݨے۔ پیسے۔ 6 مہینے تھئے ڳولے ہو گیا ہے۔ آج جان ملے۔ جان کنوں پیسے گھنݨے ہن، 6 مہینے تھی ڳئے ڳولیندے ودے تے ہݨ ہی ڳولیندے ڳولیندے ذلیل تھی ڳئے، لیکن الحمدللہ جان مل ڳئے، مل ڳئے۔ ہاں سئیں، جان کوں جان مل ڳئے، جان توں خوشی تھیا ودے ݙیہدے پیو۔ پیسے گھنݨے ہن، گھن گھدن سے۔ ہݨ بھلا تہاکوں ݙکھلیندا پئے اتھاں نظام کھݙے پچھوں، اے پاکستان آلی کار روڈ، ایݙا اوݙا، اے اساں، اے ہے شارجہ دا علاقہ، شارجہ دی ریاست ہے۔ فی الحال ہݨ میں تھاں اتھوں روانہ ویندا، مین روڈ تے چلدا پیا، ہیلمٹ پاتی ودا کیتا ہے، آ اتے ہے، ایکوں تلے کریساں تے کجھ بچساں نہ تے بچساں کائنا۔ بھراوو، ہݨ ولا اڳوں تے سفر کریندے پیوں۔ دوستو، بھائیو، لیکن ہک ٻی ڳالھ ہے، رش زور دا خدا، جیڑھا رش، ہاں، میں اتنا پریشان تے نہال تھیا ٻیٹھاں۔ خوش باش ہاں ولا۔ ویور جان ہݨ تھکا ودے یار، ٻݙا ودے یار۔ او سفر، شارجہ کنوں سفر کیتے تے اساں ہݨ آ ڳیوں دبئی اپݨے اربابیں کنوں۔ اتھاں ہنیں کنوں کم ہا مزید، ہنیں کوں ولا ملدے، اے کال آئی پئی جان دو۔ مزید اے ہنیں دے ٹاور کنوں آئے کنوں ہنیں کوں ملدوں۔ تھکے ودے ہیں، انہاں کنوں چاہ شاہ وی پینے ہیں اڄ، ہیں؟ ایویں نا؟ ویور، ہݨ اساں اربابے کوں مل گھدے، لیکن ہݨ اے جان موٹر سائیکل تے ٻہندا پئے، ساکوں جلدی جلدی اٻال تے کہ ہݨ اساں ویندے پیوں گھر، کیونکہ سݨے سے ایویں ٹائٹل سݨے سے جو میری ملتان سلطان اڄ 11 وڄے 173، میری فیورٹ ٹیم ہے شروع دی۔ چار سواری تے۔ اچھا، جلدی، جلدی۔ فائنلی ویور، ہݨ اساں گھر پڄ ڳئے ہیں۔ اوئے، گھر پڄ ڳیوں اساں ہݨ، یعنی ساکوں اٻال ہے، جلدی جلدی اساں میݙے توں جان کھڑا تے ویندے ہی پئے۔ باقی ڳالھیں بعد کریسوں۔ او ڳئی، او ݙیکھ، او درکیا ویندی، او کتھے، او درکیا ویندی۔ فائنلی ویورز، اساں ہݨ اپݨا میچ ݙیکھ گھدے۔ ملتان ساݙی اڄ دھماکے دار بیٹنگ کیتی ہے، چس چوئی ہے نے، چس آ ڳئی ہے۔ ہݨ اساں خوش تھئے کھڑے ہیں، ہیں ڳالھ نال اڄ دا ولاگ کریندے پئے اینڈ۔ ساکوں ݙتی ونڄے اجازت۔ اوکے، اللہ حافظ۔